où on fait plus des passes, on fait tourner, etc. Et je trouve qu'en vrai, c'est bien de jouer pour la sélection algérienne parce que ça permet d'améliorer son jeu. Et du coup, forcément, ça permet de m'améliorer. Il y avait 0-0 jusqu'à la 94e. Donc au début, c'était à la 80e, on y croyait encore un peu. السلام عليكم ورحمة الله وبركاته. إخوتي أحبتي متابعيني من كل مكان، أهلا وسهلا فيكم، مرحبا بالجميع. نهاركم مبروك خوتي. مثل ما ترون مباراة الجزائر الجولة الثالثة ستكون غدا، يعني السبت 26 جوان، وتكون مباراة مصر موريتانيا على الساعة 3 بتوقيت الجزائر، والجزائر مع النيجر على الساعة 3 بتوقيت الجزائر. للتذكير، الجزائر فازت هدف لصفر أمام موريتانيا، وتأثرت أمام مصر هدف لصفر. الجزائر الآن إن شاء الله إذا فازت على نيجيريا ستتأهل إلى الدور الثاني إن شاء الله. نيجر اللي عندها نقطة واحدة. والمنافسة هذه منافسة كأس العرب الأمم للمنتخب الوطني لأقل من 20 سنة. نتمنى كل التوفيق للمنتخب الوطني الجزائري. إن شاء الله المدرب يكون في حسن المستوى، يعني ليس مثل مباراة مصر، وإن شاء الله يتعلم من الأخطاء نتاعو إن شاء الله يا خوتي، وإن شاء الله نفوزوا على نيجيريا غدا إن شاء الله على الساعة 3 بتوقيت الجزائر. المباراة راح تكون منقولة على اون تايم سبور اللي كامل تعرفوها في بيوت تقريبا كل الجزائريين. اون تايم سبور اللي نترك لكم الصورة تاعها، وكذلك النيل سبورت. النيل سبورت المباراة الماضية وضعوها في النيل سبورت، ونضع لكم إن شاء الله التردد تاعهم. والسلام عليكم ورحمة الله وبركاته. فقط لا تنسوا الاشتراك في هذه القناة والانضمام إليها وتفعيل الجرس ليصلكم كل جديد، وأترك لكم كذلك رابط قناة الاحتياطية، كذلك نتمنى الانضمام لها لأني أنشر فيها كل شيء. هذه القناة يعني أنتم تعرفون أن فيها بعض المخالفات، لهذا لا أستطيع أن نشر كل شيء. والسلام عليكم ورحمة الله وبركاته. Donc la compétition de la Coupe arabe, il y a bzaf les équipes مليح. Donc بزاف les équipes. Donc nous عندنا groupe A, faut نخرجوا deuxième tour إن شاء الله نكاليفيو. 20 عندها شهر عيط لي من المنتخب الاستدعاء الجهوي بقسنطينة. الحمد لله جيت عندي شهر، درت دي ستاج في سيدي موسى. الحمد لله كنت في حسن ظن المدرب، ونقدموا مستوى جيد باه نطلعوا النهائي لكوب عرب ونديوها بربي ان شاء الله. Vraiment différent de ce qu'on voit en France avec le niveau. Enfin, le niveau africain est beaucoup plus physique qu'en France où on fait plus des passes, on fait tourner, etc. Et je trouve que en vrai c'est bien de jouer pour la sélection algérienne parce que ça permet d'améliorer son jeu. Et du coup forcément ça permet de m'améliorer. Il y avait 0-0 jusqu'à la 94e. Donc au début, c'était à la 80e, on y croyait encore un peu, mais à la 94e, ça a commencé à être compliqué. Et Bilal m'a fait la transversale et je sais pas, j'avais envie de marquer, j'ai dribblé, j'ai tiré, et ça, comme ça, à l'instinct. C'est vrai, on a eu plein d'occasions, on aurait pu marquer et gagner contre l'Égypte ou faire égalité. Après, c'était un manque de chance, on n'a pas été assez décisif. Et je trouve qu'on méritait quand même de faire un meilleur résultat. Je pense que ça va le faire si on joue comme on a joué contre l'Égypte. Je pense que ça va le faire. Et au fur et à mesure des matchs, on joue de mieux en mieux, je trouve. On crée des automatismes et tout. Donc en vrai, je pense que ça va le faire et on va passer en quart. Là, l'Égypte, c'était un test. Et là, si on arrive à passer en quart de finale, on va raffronter des équipes comme l'Égypte. Donc ça va être un vrai défi pour nous. Et on espère aller le plus haut dans le tournoi et peut-être gagner la Coupe arabe. Pour nos faiblesses, je trouve que pour certains, on n'a pas fait beaucoup de stages ensemble, on ne s'est pas beaucoup entraîné ensemble. Donc on n'a pas
on n'a pas des automatismes et tout pour jouer ensemble, vraiment comparé à d'autres équipes comme l'Égypte où eux, ça fait vraiment un an ils jouent ensemble. Donc je trouve que ça, on est un peu désavantagé par rapport à d'autres équipes. Mais je trouve que nos forces, c'est vraiment que tout le monde se donne à fond pour l'équipe d'Algérie, pour le drapeau, le logo, ouais, l'équipe. Et que même ça se voit à l'hymne national, tout le monde chante, tout le monde est à fond, même le staff, les joueurs sur le banc, tout le monde. Et que je sais que ça, c'est une grosse force et qu'on pourra aller loin dans le tournoi, Inch'Allah. مباراة مصر جاونا بزاف دي زوكازيون اللي ما عرفناش نتعاملوا معاهم، وخاصة انا جاوني دو زوكازيون تاع بيت ما راطيتهم في زوج لا غالب. ان شاء الله في ماتش النيجر نعوضوهم ونحاولوا نسجلوا الاهداف. مستوى كاس العرب قوي، النيفو تاعهم تاع لي زيكيب هنا كبير بزاف، مام حنا ثاني النيفو تاعنا مليح، وان شاء الله نروحوا بعيد في لاكوبارا بعد. الفرق بين المنتخب تحت 17 سنة والمنتخب تحت 20 سنة هو الفرق. تحت 17 سنة حضرنا بزاف، درنا دي ستاج بزاف مع بعض وحضرنا للدورة تحت تاع كاس افريقيا اللي ما كانش الوقت ما سمحلناش باش نحضروا مع منتخب تحت 20 سنة، وما درناش بزاف لي ستاج. هذا هو الفرق بين المنتخبين. منافسة كاس العرب مليحة بزاف، فيها بزاف دي زيكيب عندهم النيفو مليح، وان شاء الله احنا نحاولوا نروحوا بعيد في هذا الدورة. ان شاء الله احنا نروحوا الماتش نيجر باش نربحوا ونتكاليفيو الدوزيام تور ونشرفوا البلاد، ولازم نربحوا باش نروحوا الدوزيام تور، وان شاء الله لا سويت نروحوا لما لا للنهائي ونفوزوا بالدورة ان شاء الله. تتعلم فيها مبادئ كرة القدم اللي ما كانوش في الفريق تاعك، وين تتدرب مرتين في اليوم اللي تسمح لك باش تطور روحك بزاف. يعني من اللي بديت انا تطورت بزاف الحمد لله.